ሽደን ናይ ገዛና ህርፈት ሰላም ኮይኑ ጣሙ ክረዊ መግደፍ ናይ ላዕላውነት ብዕሊ ክሰሚ ኣርሓ ኮይኑ ኣርሓ ኩሎም ቶም ሞዛኑ ህዝቡ ክነቕሑ ራይ እውን ክውንኑ ኣብቲ ኸርፋሕ ናብራ ኣብቲ ኸርፋሕ ናብራ ናብራ ዓንከለል ነቲ ክፉእ ግብሪ ብኣምላኽ እንትምሰል ኣብቲ ኣንጻር እቲ ህዝቢ ዝጸንዐ ኣብቲ ኣንጻር እቲ ህዝቢ ዝጸንዐ ንግብሪ ተካል ብፍትሒ ዝረትዐ ኣንጻሩ ክስዕስዑ ክዕንድሮ ርእስኡ እግሩ ክሓፅቡ ክሰግዱ ናብኡ መጽሓፈ ዲያብሎስ ከፊቶም ምዕራፍ ኣቐሚጦም እፀ በለስ ከቐንጥሱ ኣብ ቅድሚኡ ተኺሎም ድሕሪማ ክሳቐ ክብህርር ክብርግ ከም ልማዱ ከም ልምዱ ከም ልሙድ ክፍረዶ ናብ ሓዊ ክውርወር ረመፅ ክእጎዶ ክሳቐ ክብህርር ክብርግር ከም ልሙድ ክፍረዶ ናብ ሓዊ ክውርወር ረመፅ ክእጎዶ ነዚ ነይሩ ሕልሚ ድሕራውያን ተረፍ ምሆይ ጐሳዕቲ ኣብ ኢዶም ክወድቕ ንዖም ክልምን ቀትሩ ኾነ ወለይቲ እሞማ ኣዶ ወዛ ጠፊኡ ረሃት ተጠሚቓ ኢሕ ኢላ ክርስቶስ ወሊዳ ማርያም ተመሲላ ኣዶ ወዛ ጠፊኡ ረሃት ተጠሚቓ ኢሕ ኢላ ክርስቶስ ወሊዳ ማርያም ተመሲላ ካብ ብንእሽተይ ዕሸል ዕድሙ ወለዲ ሓጊዙ ማይ ተሸኪሙ ዕንፀይቲ ኣምፅኡ ዝኽስኮስ ኮስኪሱ ዝኽልሰስ ኸልሲሱ ሃርኮት ይብል ንወለዱ መሊሱ መመሊሱ ድሕሪ ግዘ ግን ግዘ ተቐይሩ ድቡል ረመፅ ደርጋውያን ቅልቅል ኢሉ ሃገር ክሕምስ ሓዊ ክእቱ መልኣክ ተመሲሉ ሽደናይ ግና ዋዛ ይነበረን ብቐሊል ዝለቅቕ ብግፍዒ ህዝቡ ደስ ዝስሕቕ እኳ ደኣስ ኣርሓ ኮይኑ ኣርሓ ቶም ቀዳመት ብዕሊ ወፊሩ ንሃገሩ ፈሪሙ ብሞት ናብ ገድሊ እንትወፍር እንትጅምር ቃልሲ ይፅሕፍ የንብብ ይትርክ ነቲ ቃልሲ መመስተሲ ከምዚ ይሽደን ዓዲ ጎበዛይ እንቱር ደረቱ ዘይርከብ ብኣባይ ርሑቕ ዝጥምት ቀረባ ሓዲሩ ፈተናታት ፈርኪቱ መሓላኻታት ሰጊሩ ሽደን ናይ ገዛና ኣርሓ ግርማ ዓዲ ፍንኪት ዘይብል ዘይዛባዕ ፍርዲ ቃሉ ዘይትነጥብ ኣብ ጥልመት መንገዲ ፍንኪት ዘይብል ዘይዛባዕ ፍርዲ ቃሉ ዘይትነጥብ ኣብ ጥልመት መንገዲ ፈታሒ ናይ ፀገም ፀረ ትሽግር ምስ ምሓሩ ንኣሰይ ተዋሂድካ ዝስራሕ ብጣዕሚ ዝምስገን ስራሕ እውን ስለ ዝሰርሕ ቀዳማይ ወያነ ሕዚ እውን ስራሕ እዚ ተጠናኺሮ ክቕፅል ኣብ ሓደ መትከል ምህላይና እውን ንፀላትና መሕረሪ መዓንጣ እውን ስለ ዝኸውን እዩ ሞ ክልቲኦም ብኸብሪ ናብዚ ናብ መድረኽ ሰኒዩለይ ድሙቕ ዘሎ ሞራልስ ኢድና ጨብጨብ ነብሎ ምናልባት ኣይተ ኣንገሶም ሃይል እዮም ዝበሃሉ እዩ እቲ ሓበሬታ ክብረት ያበለይ ተቐቢለ የ ኣለኹ እዚ ብሓደ ንሰርሖ ዘለና ጀጋኑ ሰማዕትና እናዘከርና ናጋ ንንሪኣ ብርህቲ ሃገረ ትግራይ ልምዕቲ ሃገረ ትግራይ ሰማዕታትና ዝኽርታትኩም ገድልታትኩም ስራሕትኹም ኣባይታ ወዲቆ ይተርፍን ንሕና እውን ሕድርኹም ተኸቲልና ለጋሲታትኩም ተኸቲልና ልምዕቲ ትግራይ ክንፈጥር ኢና ብዝብል ዓላማ ምዃኑ ኩሉ ሰብ ክርድአና ንደሊ በዘይ ኣጋጣሚ እውን ንዲw እውን ኣብዚ ምሳና ስለ ዘለዉ ክብረት ይሃበልና ከምኡ ውን ስራሕቲ ኪነጥበን ምላይ ንብርኩታ ነቲ ምድላዊ ስምድና ስለ ዘለዉ ክብረት ይሃበልና ስለድሪ እዚ ሕድሪ ሰማዕታትና እናዘከርና ነቲ ንሶም ህወቶም ዝገበርሉ ነቲ ንሳቶም ኣብ ፍቕደጎ ዕፅምቶም ዝዘርእሉ ናጋ ድምቕቲ ኢትዮጵያ ድምቕቲ ትግራይ ልምዕቲ ትግራይ ሃገረ ትግራይ ንምፍጣር እዩ ሞ እስ ድምቕ ዘሎ ሞረናውልና ከነቢትና ዘለዋ ጥዋፍ እውን ድሓር ክንውላዐን ኢና ስእን የብላን ብምባል ንኣድታትና ወይ ድማ ንደቂ ኣንስትዮ ኣሕዋትና ፍሉይ ክብሪ ሂብና ዓብዪ ምንቅስቓስ ክንገብር ብፍላይ ድማ ምስ ልገሳ ደንብ ተታሒዙ ሓደ ሌጋሲ ናይ ብሉፅ መራሒና ተጋድላይ መለስ ዜናዊ ኣባህላ እዩ እቲ ኻሊእ ሰብ ማለት ሃገር እዩ ሃገር ማለት ድማ ሰብ እዩ እዚ ተጋድላይ መለስ ዜናዊ ኩሉ ግዜ ኣብ ዕለታዊ ምንግጋሩ ወይም ዕለታዊ ምንቅስቓሱ ስንቂ ገይርዎ ዝንቅስቓስ ዝነበረ ሓደ ኣባህላ እዩ ምክንያቱም ሰብ ተዘይሃልዩ ሃገር ትበሃል የላን
هاجر تزيها اللي عدم ما سوز بهالنا قرا يهلنا ما نتيو قرو حدا قال ويدما زخري ما رحينا تقال من الزيناوي كوز خونو أنقاطات بهالاتات حدا زو صدق قوي حزون قتامي نقص هيل إنكو إخا أيا يبرنا له تقال من الزيناوي إنكو إخا أيا يبرنا له قتامي نقص هيل نام مدرخ سمكان تكبارات كان حنساب مسندرة أرزيو عمامو زيف التحقني علم زبربرة رأيين دوالا دوكسن اي تاريخات النال علقو سلخة كينيوخا بقية أبقية حدا تاريخبكو فهحرلكا برة كمكي بابو بوزقي مسوب منا سماي خابسقا ودمو ناقو عدسة داقماي رغرغ ربع زبن زعقوق قمع عمبرو ساتنا عيل بدمو زات مما خبلكا يبلمو دحرتس الباتس نيروندو فتنا مرزن دخلس كان مع الدقوانا مع تسجير كان دحر عزغته اللو أبحنكرو تصفى انك عافل اللي أذكرس حقيفة تنكلابت مركب منغو منغو متحان بيزا مسكون خلا خب أفموت مثلا نظري إدما بناي حلمي تانكوا زبن نهر سكيرة خب تاريخ ترانوس دحربو لي خيدان قنص لبيلو يووي خيدان حدوش نزلنا خنادي مسنات كاز عري خب قدلات كريستوس تأمن دتخن أألاف أيهود نيروم خراز سحلو لك حلم خانق فرس انت نسخاقن يشالي جمر كان امدر حبشا ساب شاف قولو قوتا محرة توريد كالا وانجيل انغيتاب معرت حنقيتكا اياي بل نسخا عبدر سانات علم زسفر كايقيا كابولي خاب حدوش مزلنا يبلكان انكو اخا ايا غنيلة سينا ون شامنا عمت ون سنذكر لنا حزنايو ملس من يون دنگرگر نزولهم سبات منالات بميديا ون زكتاتولو نام عدو سبات مالتاي ازي مدلاو ملس من يون ملس تاي سرح نيرو زبل ناگر داقم كنا زخاخرون سنددلنا افي وام يخونان قن كذكر وو سنذكر بايو تحزي نغرو وزلنا سرحتي كاب مدلاو تي كوميتي حد حبري تاتواي بني ازي مدلاو ليق من اسي فلك تما قدموا ويانا كاب اوراتهم جميرو كلهم امرارحه تعاطيقوا من ازيم دلاوزي كنا خبر سلاز حغزونا وي دما سلاز غورو كاب لبينا نمسكن بللنا دمق زله مورال حولنا يلمنن دمق زله مورال سي نليق من اسيك فلك تما قدموا ويانا امرارحن اولاتن غرم حزبنا بخلاي قتمي كنا مرحينا نابسات ساي قتمك كنا مرحينا مالته منعرفات دحر جگانو سماعتنا وون كم تقول لك زين نذكره بمزمر زين دوغو زميرنا طواف وليعنا إنا كنفلالة كافزي مدلاو زمدلاو زي تيودانا مخارسة زي فكر يا حبريتانا مهابيو حاسير جيزي يزن لونا حزي منعرفات بزوح جيزي يزن لونا خلت مدلاوات رحان كلوانا حان تقتمي كم وون منعرفات بمكتل أما حدار وون حاسير ملغتي طهار ليو سلالوه إنا كنا همبر زغواي قدايون زدهم قدايون يبرنار مو خلنا نابزيك نردو خالي كن دقيم خارج دقيم خارج قلص زقبو محور من أسي فلك تما قدما ويانن ليج من أسي فلك تما قدما ويانن أم كل خال كورونا فيروس كمودما أم كل خال كوابينا ستة فلك قدما ويانا كم تنفلتو ناي بزح ما كبي ناي سرح بوتا أيو ناي نقرتها بوتا أيو
بزح من سيلو قدما ويانك لعتلو من البات ليشتون تقرأي مبات خليها أبو كفلة كتما قدما ويانا بزح عين السب كاو كلو كفلة كاو كلو كتما تقرأي زي كبر لبوتا ايمو نازي أبو زبوتا زي منم عينت حنكركر كي يفتر نايتا تتاقم كي يفتر مس حلفتو مس محاوراتو منترادو ستا كفلة كتما قدما ويانا كحلو فلاير محازي مس فيروس كورونا وانت تحيزو أنا ونفتنا يمكن خالد نكون كورونا فيروس حدا أكل كوميتي سلاس غنغو تام تري وامز اللهم بجاه خدنا مز اللهم من عسينا نخال أي زور دخيمنا سلتشنا قريرنا تمينا دخيمنا كيبلو محبر سمنا بعلو كنا غاح أما جوار قد مخلون علو خلون كاب سرعو من عسينا أيوم ودم غزل مرة صاحبنا حزمه دم غزل مرة لبيزاخ من حدا بيو فلك تما قدام ويانا سفيح سلاس غنا مالتي قرم أزيلنا حزون ناب قتامي شويت أموية حدا كنت مليون يبلنا له نقتاوي شويت أموية سي بنفضل مرا تقبلني كبرتي عملي حدا خند مليون حدا سوالو حدا سوالو حنت نفسي حيزو كماية كماهم انكو لبي حيزو خمناتي كمنايهم حدا سوالو برورو رغعا ماي تولونا شاع تنفاس كتملت سنبت كتصقع حدا سوالو محلقا موت بديهو بعوض سقو السعتو تصادر رافيلو بحقوزا قرع قلة سوالو قلة سوالو فاحج انقراحيلو بدن كبل سرع مفاتح عربيتو كزرق كمزاقرا عمدي تقصيو تسفات عزيرا أبدركو خيش مسنات أو أفدقة تفعات موتكا تدقيسو كتعزرا علم بقناك تسيف تفعات كتشلم دقيق انت تصب سكد تتقوطر قلة سبب مالو موتكا زوص دلكا نتسخاك تنبر قلة سبب مالو ليوت زقز مكا نسخاك تنبر هلو حدا سب تكوا بعقنو قنا كي ترنعج وادا كي فانترك الاسم كي تنع مسحاوي تقاتك زقات امس قهري فتناز وردو فتنال على مدري امبولا فانسحو فزفتن بحوي بجا على فخينو قصلي سمزعوي برمز حليفو برمز زفتن قهري خيو زقات امس سيطان نبارع فانسحو زخلع خموركي كنفانو سولع صحي نبو بركي حدا سوالو امان عرى مدري حيتنا يبحكي حدا سوالو نمري زماغوت كي تعرق مريت علو حدا جقنا قبل الكل تمرخنا شعز علم اف عدي اخفتو زتحز اف علم برعينا ملحة مسائل اسلمم قرعينا قرمان بساء اقورز شلم رتعي زسبق فتحي زحلم حدا سوالو علو حدا جقنا نمري زماغوت كي تعرق مريت عير كي يبكل فطر كي ناسد حملواي كلابس كن عرق مدري فطري حملواي كلابس كن عرق مدري فطرة كي زابع كم نور كعري كابها قرح عليفو زهلق نقولو حدا سوالو أما غلبها حول تتحان سألو كي تسفرلو حلو حدا جقنا أنا يا زور رجع وانت وادمو نابروهم كدلدل نابروهم زدلدل عدلهم كحالمو كبريت حسر عساني وزنبر بانا معي الزمن بأقاز حبر زي قمة زسمر
زيق مزاس مرز تكل مستنكر جلسوا كلو موائل زعري زمنات موائل زعري ناي زمنات اللغ دمسي كي يسمعين أبي زعلغ جلسوا كلو قالوا حد جبنا قالوا حد حيت جلسوا كلو قالوا حد حيت أما تأوان بمرحيز مرح خوخو بتور واري خندو بزوح حده حده خوينو بزوح قال كي تنفس كالو دليل كازروي عميليون عمتات بحيدة زفتار كم ود زناوي قالو حده جغنا قلسو قالو موال زعرين اي زمنات هلخ دمسي كيس معين النابي زحلخ قلسو قالو قالو حده حيت أمس أوان ببرحي زمنه خوخو توروري كنت بزوح حده حده خوينو بزوح قال كي تنفس كالو دريت كازروي عميلين عامتات بحجز زفتر كم ودي زناوي قالو حده حيت طبلتي هابلي እሺ ገጣሚ ሸዊት እሙዬ ሀደ ክንድ ሚሊየን ብዝግባ ገሪጽ ወዶ ድመቅ ዘለም ብራለስ ክብረት ያበልና ምናልባት ሐዚ ሓንቲ መርሃ ግብር ጥራሕያት ኣለዎና ሓደ ጊዜ ነገራት ምቅር ላወሉ ምሕዳግ ዝብቁ እዩ ብፍላይ ኣደባባይ እውን ናይ መካይን ቦታ እውን ሒና ስለዘለና كاوزي للعلي مسرح متخاله نيرو كن لا مكركا لا طعامكا حل حرك زقوارص مبال سبوق سلا زخون نمبر بمدلاونا دسام زولكم منم ترطري بلين دي دبليو منچ تصي حبريتا كبرتي هبلنا دمو زلو مرالسي كافتم نخر علو ميدياتنا حزي نصلاتنا سانتايزر خوينم زلو مرالسي دمو زلو مرال حزو صراحه كي نطاب ملاين بركوتا سيسنلنا سلا زلو نعتمون كبرتي هبلنا ጥምረት መናእሰይ ከየንት ከተማ መቀለ ነቲ ግጥሚ በግጥም ብጃዝ እና አጀውና ጸንሕየም ድምቅ ዘለ ሞላ ናዓተሙ አድምቅ አድምቅምቅ ኣቢልኹም ነዚ ምድላውዚ ኣብዚ ሓቢርና ክነምሺ ሻምናይ ዝኽሪ ኣያና እሂን ምሂን ክንበሃል ክንዝክሮ ክነስታውሶ ዝገበርና ብፍላይ ድማ ሊግ መናእሰይ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ምስ ኣመራርሖም ማሕበር መናእሰይ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ብሓፈሻ መምሕዳር ካብ ላዕሊ ስካብ ታሕቲ ጀሚሩ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ድምቕ ዘሎ ሞራልስ ኣብዚ ሕዚ ሰዓት ኮይንካ ምናልባት ምስቲ ናይ መረፃ ጉዳይ እውን ምስቲ ናይ ኮሮና ጉዳይ እውን ኣመራርሓ ከምዚ ኢንሽት ኮይኖም ወይ ድማ ድልዋት ኮይኖም እንተኸ ሓቢሮም ከዓ ከምሽዩ ብዙሕ ምድላው ብዙሕ ሳክሪፊኬሽን ገብሩልካ ሕዚር ሰዓት ናሉ ግዜ እዩኒዮ እሞ ኣብ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ግን እዚ ሰባቢሮም ኣብዚ ብሓደ ክነምሽ ስለ ዝገበርና ነመምሕዳር ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ድምቕ ዘሎ ሞራል ሃብና ይዛኸት መማ መዳለውቲ ኮሚቴ ተን ክርቢት ኣብተን ጥዋፍ እንድሕር ዳኣ ሃልዩ ኮይንኹም እቲ ኩሉ ግዜ ንፀላእትና ዕረ ዝጥዕሞም መዝሙር ትግራይ እናዘንበርና ሽምዓና ወሊዕና ካብ ዘለና የ ተላዓልና ሰማእታትና እናዘከርና ኢና ክንፈላለ ጥዋፍ ናይ ምውላዕ ምድላው ኣካይዱ እሞ መዳለውቲ ኮሚቴ ድሕሪቲ መዝሙር ምንታን ክንለቅቕ ድሕሪ ድማ ፀንሐ ሰብ ሓንቲ ዜማ ብመዳለውቲ ኮሚቴ እውን ክነዛርቦም ኢና ዝብል ሓድሽ ደርፊ እውን ክንእንግዲና ብዚኣ ብዲጄና ማለት እዩ ሓቢርና ተጫዊትና ኢና ብሓደ ክንፈላለ ተን ሽምዓ ንድሕር ዳኣ ተወሊዕን ተን ጥዋፍ ንድሕር ዳኣ ተወሊዕን ኮይነን ታ መዝሙር እውን ምንታን ክንለቅቕ ካሊእ ክሳብ ተን ጥዋፍ ዝውላዓ ሕዚ እዚ ናይ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ሊግ መናእሰይን ማሕበር መናእሰይን ብሓፈጁ ድማ ናይቲ ምምሕዳር ተመክሮ ወሲድና ኣብ ካልኦት ክፍለ ከተማታት ኣብ ካልኦት ከተማታት ትግራይ እውን መረፃና ሻድሻይ መረፃ ዕውት ኮይኑ ክሓልፍ ሰላማዊ ፍትሓዊ ኮይኑ ክሓልፍ ናይ ኩልና ቃልሲ እዩ እዙይ ድማ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ካብ ኣመራርሑ ጀሚሩ ማሕበር መናእሰዩ ሊግ መናእሰዩ ነዚ
عود خوينك حلف كم زقبو دوي لغة ليثن ستا فلكتهم إن حلوا تمكروا خويني رينا لمو خلاص نقول بميريا سمعنا سلزل لكم إليه تمكروا كاك فلكتهم قدما وينا محارنا سي لقمنا سي أما حضرة من حضرتي بحافشة كلهم أما رحتات قدما وينا تمكروا سيدنا تمرت أزيت رحزي خونس كورونا دما نتخلى خلنا مالتي حزي من الوقت زخونة بحرات دزول نقرلو سألائك ما تكاثرلو من الوقت همانا عين السب سألائك ما تكاثرلو من الوقت ناي سر تقاروني فلتوهم سألاتنا فيت لفيت بمسارع خطواقا ويت درعمهم ويت ما خالي قد يلو مالتي حزي قن بمسارع ونكنواقا لزين خيل قن دما مكلا خليو قليل شلنتي لنا يقن دما زغت الحمام قاتي مناس لزلو سألائك قاتي مناس لزلو نزي حمام كورونا فيروس إننا نتحصمنا نتحنانا نحلنا ماسكنا قورنا أمونقنا خلطة متر فرالا إننا قورناس مرسانا شادشاي مرسات تقراي عبوس نكخوون نايخولنا قد حلاف النتي زخوون مو زي أوغزانا ون ولدنا اللو بيسمنا اللو دكنا اللو زي أقمت وشت بمتاي عرسنا نحلو نايزي كوميتي ملغتيو نحنا ون ملغتيو سلازي زي هام سنك غيرنا كنوسدو اينا ندلي خلا نحرا تولع اخوينا نافتا مزمر كناتي Let's go.